السلام علیکم، میں ہاں معاذ زہیب۔ تے اگر تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل معاذ زہیب ولاگ۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، بڑی برکت آلی ݙیہاڑ ہے۔ اڄ اساں داندے دھوندے پئے، تیاری کریندے پئے۔ ذرا پہلے جسم کوں تیل شیل لائے، بخار ہے، طبیعت کافی خراب ہے۔ ہݨ ول جمعے دی تیاری کریندے ہیں، دھا دھو تے ول جمعہ پڑھݨ ویندے ہیں۔ ول اڄ ہک دوست کوں ملݨ ونڄݨا ہے، ول او تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں دھا دھو کیتے، تیاری کر کیتی ہے، فریش تھی ڳئے، جمعے دی تیاری اوکے تھی ڳئی ہے۔ ہݨ ویندے پئے، جمعہ پڑھݨ ٹائم تھی ڳئے، جمعہ پڑھدے ہیں، ول اڳاں ونڄݨے کم، ول تہاݙے نال شیئر کریندے ہیں۔ مارکا، اساں جمعہ پڑھ تے آ ڳئے ہیں، تھوڑے مہمان آئے ودے ہن۔ ہک معاذ دلاور صاحب ہن دنیا پور، تساں کوں ملݨ ہی آئن، ول ذرا کم ہی ونڄݨا ہئی۔ اے چٹا ہی آیا ٻیٹھا ہے، جیڑھا تساں پچھلی ویڈیو ݙٹھا ہی ہوسی۔ بس اے آئے ٻیٹھن، چلدے پئے کݙاہیں، ذرا کم ونڄݨا ہے، ول تہاکوں اڳاں ونڄ تے ماحول ݙکھیندے ہیں کہ حساب کتاب ہے۔ اڄ اساں نکلدے پئے، گݙیاں شݙیاں چھک گھدیاں ہن۔ یار تھئے کھڑن۔ جوان باہویں ویندے ہیں، اتھے ہک دوست کول، ول تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ دوست آیا ہئی عمرہ کر تے، ذرا اوکوں مبارکباد ونڄ تے ݙیندے ہیں، ہار شار کریندے ہیں۔ چلوں سوت؟ آؤ ول آؤ۔ اساں کپڑے چینج کیتی ودے ہاسے پئے مستریاں نال کماوݨے۔ انہاں دا پلاٹ پیندا پیا ہے، ہݨ انہاں دی انتظار کھڑے، کال سوت۔ یار، اے تہاݙے نہیں بݨے پئے، شہر مچھیاں ݙو پئی ہے، نشانی ݙیو۔ ݙکھیندے ہیں۔ آیا؟ معاذ صاحب دا انتظار تھیندا پئے، اوندے پلاٹ اچ پہنچے ہیں، انہاں دا پلاٹ پیندا پیا ہے۔ سنگت ݙیکھو، تیاریاں شروع ہن، میکوں لڳدا اوندی شادی نیڑے ہے، ایں ڳال مکان شکان پیندے پئے۔ پتہ نہیں کتھے چلا ڳئے، ساکوں سدا تے حالی تائیں نہیں آیا۔ پتہ کر سوت۔ فون کیتے، آندا پئے۔ آندا پئے؟ جی، جی۔ چلو، ٻہو ول آؤ۔ تشریف رکھو۔ آؤ، ٻہندے ہیں ول یار۔ تشریف رکھو۔ ویورز، اساں پہنچ آئے ہیں آپ معاذ ساون صاحب کول، ٻیٹھے ہیں انہاں دے گھر بیٹھک اچ، او آ ڳئن۔ تہاکوں ملویندے ہیں انہاں کوں۔ سݨاؤ معاذ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ معاذ صاحب، ٹھیک، اللہ دا شکر، تساں سݨاؤ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ عمرہ کیویں، صحیح تھی ڳئے؟ سب الحمدللہ، اللہ دا شکر ہے سائیں۔ زیارتاں ٹھیک کیتیاں وے؟ الحمدللہ جی، ساری زیارتاں۔ کتنی ݙینہہ دا ہئی؟ 28 ݙیہاڑاں دا ہئی سر۔ صحیح ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے کیتے دعا کیتی آوے۔ خصوصی دعا کیتی ہے معاذ صاحب، تہاݙے کیتے۔ ساݙی شادی دی۔ انشاءاللہ بس ایں سال دے وچ وچ تھیندی پئی تہاݙی شادی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے آپ معاذ بھرا ہن، عمرے تے ڳئے ہن، اڄ انہاں کوں ملݨ آئے ٻیٹھے ہیں، حالی ول ٻیٹھے ہیں اتھائیں، پر تھوڑی دیر تائیں نکلدے پئے۔ اچھا۔ نہیں، دوبارہ بݨا یار۔ فوجی بن نہیں بݨے ٻیٹھے۔ مار وڄݨے تھا۔ آخری ویڈیو۔ کیوں نا؟ آخری ہے ڈولا۔ زندگی دی خیر ہووی۔ ہاں، اے ڈائیلاگ تاں نہیں بولݨا نا ہݨ۔ چلا دیا، چل پئی ہے۔ اساں ٻیٹھے ہیں معاذ صاحب کول، کافی ٹائم تھی ڳئے، جمعہ پڑھ تے آئے ہاسے، معاذ بھائی خدمت کیتی ہے۔ ہݨ تھوڑی دیر تائیں انہاں کول اجازت منگدے ہیں۔ ہݨ معاذ صاحب کول ہک ٻئی ڳالھ ہی پچھݨی ہے، ساݙے کول کݙاں آسو؟ ݙسو معاذ صاحب۔ انشاءاللہ جلد بھائی کول حاضری ݙیسوں انشاءاللہ۔ 6 مہینے تھی ڳئے، ساݙے چار چکر لڳ ڳئے، تساں نہیں وے آئے۔ ایویں ڳالھ ہے معاذ؟ بالکل۔ تساں ہی نہیں وے آئے۔ ہاں، اے نہ انشاءاللہ بہت جلد آسوں بھراواں کول۔ ول ہی پتہ تاں لڳے۔ یار۔ نہیں۔ پکی ڳالھ ہووے، ویور میݙے آکھن آئے کائنی، ول اچھی ڳالھ نہیں ہوندی نا۔ نہیں، ٹائم بݨیندے انشاءاللہ۔ ٹائم بݨیندے۔ بھائی کول آسوں۔ انشاءاللہ جلدی آویں، اساں تہاݙے انتظار اچ آسوں۔ انشاءاللہ۔ معاذ صاحب، تساں آپ پیارے نیک الفاظاں نال آکھ ݙیو۔ بھائی کوں سپورٹ کرو، سبسکرائب بھائی کوں سپورٹ کرو جی، سبسکرائب کرو۔ بھائی the help کرو ہݨ۔ ہیلپ کرو، ݙیہدے ہن، سبسکرائب نہیں۔ نہیں، نہیں، ہݨ سبسکرائب کریسن، لائک کریسن انشاءاللہ۔ بقایا مارکا ول جس لے اساں اتھوں ویندے ہیں، ول تہاکوں ݙکھیندے ہیں، حالی تک گپ شپ ہے، ٻیٹھے ہیں۔ چنڳی بھائی نال گپ لڳی پئی ہے۔ بقایا جیویں نکلدے ہیں ول ݙسیندے ہیں۔ ہݨ تیری ڳالھ جناب چھیویں دفعہ واش روم۔ مارکا ڳالھ ہے، میکوں واش روم آئے بڑا۔ جس لیندا ہے اتھے آئے مارکا، اے بندہ ݙیکھ گھنو۔ ہاں۔ ہک واش روم۔ واش روم کی ہے۔ ایویں ٹانکی دکھایا، پتہ لڳدا ہے پوری ٹینکی پاݨی دی پیتی ودا ہے۔ ٻیا کݙاہیں ونڄ نا چٹے۔ ظفر کڈی کو۔ ہیں؟ مسکراندا نہیں پیا میرا یار، یار دوست میرا۔ اے ول چٹے یار ہوندن نا، ول مارکا تساں سرائیکی لوک تاں سمجھدے وے چٹے کیویں پیارے ہوندن جان کول۔ اے ول ݙو چار یار ساݙے ایہو جہے ہن پئے۔ عید شیئر کر۔ اچھا ویورز، اساں اجازت منگدے پئے، ماں کول کافی ٹائم گزار گھدا ہے، ہݨ چلدے ہیں گھر۔ پا ویندے ہیں۔ ملو یار، ول چلو میں جتی پا گھناں۔ سائیں مل گھنو آ، ٻہہ ٹھاڈے چلو۔ کوئی ݙیکھے ہی نہ۔ کیویں؟ مجھے پتہ پہلے پہلے تو میں۔ اچھا ماں صاحب۔ اچھا ماں صاحب، بڑی مہربانی، ٹائم کڈھے۔ ول ملدے ہیں، ٹائم شائم ساکوں ݙیوائے ول۔ انشاءاللہ ضرور۔ لازمی۔ بڑی مہربانی، ٹائم کڈھے۔ تہاݙی مہربانی۔ السلام علیکم۔ اچھا ماں صاحب۔ چلو یار، چلو ول ملو ول۔ ٹھیک ہے، مارکا اساں نکلدے پئے ہیں، انشاءاللہ ول اڳوں تھوڑا بہت ہے پروگرام ݙکھیندے ہیں۔ اساں پہنچ آئے ہیں، آپ گھر آئے ٻیٹھے ہیں، ٹھڈ لڳی ٻیٹھی ہے کافی، اڄ موٹر سائیکل بھڄائی رکھن، تہاکوں پتہ ہے سردی اتنی ہے، کھاندی ایویں ہتھاں کوں چمبائی ہے۔ اڄ دا ولاگ اساں مارکا اتھائیں ختم کریندے پئے۔ تہاݙی محبت ہووݨی چاہیدی ہے، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب مار ݙیوے، محبتاں ونڈ ݙیوے ساݙے نال۔ سبسکرائب لازمی مارا کرو، ویڈیو ݙیکھ گھندے وے، سبسکرائب نہیں وے مریندے، پتہ لڳے بھاں بھائی ٻال لیو۔ ٹھیک ہے، خدا حافظ، اوکے ہو گیا۔